نو خبر نور نکوما لشل منٹ ناتوانی در تزکوم او چه مالا تاسو ڈاٹ را کوئی نو مالا بم خون را کی ناتوانی او تاسو لگو زما پا آواز پہ گئی خشوک سروی صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا مارخ مانچی آلی دلینا قرار مارخ مان پیسی زند پی للینا دے حقیقت دے چند یار سرگ خیست دی دمر لری مین دوم دا جد نشتا اللہ غد بندگے رامان دے اوشو زرخمان چد جانان دا کسیس بے شمار صلی اللہ علیہ یا رسول شوق سرا وسلم علیک یا حبیب اللہ گورا ہسی گردگار دے رب زمان چھ صاحب تکل اختیار دے رب ہم کی بزر باران چسو گوائی دہماؤ بزر بار دے ربا زمان شرک نظاری پخ لبا چھے گی بے شرک شیریان دے رب اس تغییر او تبدیل در رحمانا تل تر تلا برقرار دے رب زمان کسورت محمد نوے پیدا کسورت محمد نوے پیدا کرے بخت نواد دنیا پیدا کرے بخت نواد دنیا کسورت محمد نوے پیدا پمی نوے کسورت محمد نوے پیدا کل جہان دا محمد پروی پیدا شوا کل جہان دا محمد پروی پیدا شوا کل جہان دا محمد پروی پیدا شوا محمد دا تمام جہان آباد محمد دا تمام جہان آباد پیدا کری بخت نواد دنیا پیدا کری بخت نواد دنیا کا صورت محمد نوے پیدا کا صورت پیدا نبوت پا محمد بہت تمام شوا نبوت
محمد باند تمام شو نبوت محمد باند تمام شو نشت پس محمد انبیاء نشت پس محمد انبیاء کا سورت کا سورت محمد پیدا کری سے ساسو دے مدرسے چے کم مشر دے گھر سے مبارک ماتے درخمان ہوایو سو کلام ہویا بیا ورتا